الحمد لله رب الأرض والسماوات رفيع الدرجات أمر بالطاعات لما فيها من الخير والبركات ونهى عن المحرمات لما فيها من الشؤم والشرور والهلكات أحمد ربي وأشكره على نعمه التي لا يحصيها إلا هو ما علمنا منها وما لم نعلم وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله خير الخلق المؤيد بالمعجزات اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه السابقين إلى الخيرات أما بعد فاتقوا الله الله ردورا الله ركا قريبوي الله رازيو دين دل هم غريري وسيس إريدو زيسيس الله ري ناراز غري زيسيس الدوار الله نارازو فما أحسن عاقبة المتقين متقي كلر أنجم بلا عصاء مفسدين كلر أنجم بشي خراف تولي نجات فادي ترى راس اختيار غرا مفسد كلر راس تو دورتاكو أو مسلمانو إن الله خلق هذا الكون الله رمز كون يان بانيدي يان مازين دي لسي سر كدي الله بندال زترت عبادت غرافري زدون ترر حاجتاسي رزقتي سامانوتي سازو سامان تايب الله مال دولت حيوانات إن بقنر مسخر جي مخلوق فايد الله نفى الله ترى زندي غري فريب الله الله رزتو دين فانتا مركي الله سبحانه وتعالى كون يانر إن شندر غري حياة زدون مقومات سي فرصة بقندي زمين الزدون سي ترى الله إن دي الله إدون إتودو الله إن فايدر سيس إنسان شندر غري زندي غري فرفان الله سبحانه وتعالى هودي تلب إن بقون فايدة جدي مانا نو فايدة سرانو الله سبحانه وتعالى وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين أسمان زمين أسدين بقون فايدة سرا مقصد سرا فايدة جدا نوين حق الله رت فايدة جدا الله رت مقصد سي بندي الله طاعت قريب الله ولم يكل الله الخلق إلى غيره الله جل وعلا بنداري الله بادر خنك كريكا فيرينو دي إدون سيزده دين بيقون فايدة جد حق الله توحيد الله الله طاعت قريب الله صلاح دنيا مازي إصلاح قريب الله يا أيها الناس اعبدوا ربكم وما نشل الله عبادة قرأ تورا الله فايدة جد تورا قاشل دي تراري فايدة جد الله طاعت قريب الله إدون سيزديه دي الله بعد خنك الشرك نو قريب الله الله الزنر طاعت قريب الله الله رمز رسول دي فدي بوتر آخر رسول محمد صلى الله عليه وسلم دي فدي دي زمين مازي إصلاح قريب الله الله طاعت قري شريكتو فاق قري حلاكتو ولقد بعثنا في كل أمة رسولا فتي أمترك رسول دي فدي كيا أن يعبد الله واجتنبوا الطاغوت الله الزنر عبادة طاغوتو شريكتو كفرتو دورة عيب الله ولا تفسدوا في الأرض بعد إصلاحها رسول ترى كتاب نازل جديد لوي منشر إصلاح مازف سيد وراء فساد قريبا الله سبحانه وتعالى رسول زدون آسب قنوري حلال لوي طيبات لوي صليب الله خيي الله طاعت مذهب شتاته زيان لوي زيان سار دنيا تكنوبو يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا عند الله رسول تابعوا يا مؤمن بقون مامور يعني الاقتداء قريب الله رسول الاقتداء قريب الله رسول عليه الصلاة والسلام الرسول تابعوا يا مؤمن بقون كي جي كون يعني مازي زاغا بانيي دي زماناري زاغاري الله طاعت لوي اصلاح لوي کامیابی فی بالله
জন্নত ফাইবাল্লাহ বালা হাম গরি গিয়ে যে বালা হাম তারা নফসল্লাহ ফায়দা আইব দে যে বালা হাম মাঝে মখলুক আল্লাহ নফা ইসলাম और अरकान और कायम गरी अल्लाह ताआतरे बाकिराई इतरार फायदा तरार मसलहा तरा अजर फाइबल्लाह ओ मुसलमान ला तहक़िरन्न मिन अत्ताअति शैआ हनक काम बाला हमरे शोड़ बोली नतारन एरी नदन क्या होइनो बारो खन अमल द्वारा तुम जन्नत गरीबा क्यों द्वारा तुम जहन्नम तो बासिबा होइनो बारो रसूलुल्लाह अलैहि वसल्लम होते ला तहक़िरन्न मिन अल-मारूफ शैआ हनक का सीस बाला हमरे शोड़ बोली नताजो एरे बुतोरे मुगालियरे आर गबाइलेरे आशोन यान फैलु दगरो अरे हदीस थोदे बैनमा रजुल यमशी बितरीक मानुषु गा रास्ता तुआरी जा देड़े गासर केड़ा डेला उगज तत फैये रास्ता तु दुरुगुजे क्या मुसलमान अजियत न फेवल्ला अल्लाह सुब्हानहु व तआला या नर शुक्रिया गरी वर गुनार माफ गजी अरे हदीस थोदे मैयाफुआ बगी मैयाफुआ खराब मैयाफुआ कुरु गजत कुआ मजे फक्कर फानी तीरस लगी दी सुब्हान अल्लाह इबार जोता खुलियोरे फानी बोरियोरे फानी हबई या नद्वार अल्लाह सुब्हान व तआला मैयाफुआ इबार गुना माफ गजी इन्न अल्लाह ला यज़लिमु मिस्काल दर्रा हनो जनर अल्लाह जुलुम न करे बाला हम गजे दोरी अनर डबल सवाब दिबो व युति मिन लदुनहु अजरन अज़ीमा ओ मोमिन فالمؤمنون اتخذوا هذا الكون مؤمن كل كون يانر كينجي زمانا تايموري زاغاري الله طاعت مزي گزجي किंतु जे तरा अल्लाह रो ईमान नोने आखिरत रो ईमान नोने इतरा कुफरी गजी ए जागाइन ए टाइमिन रे कियम जे शहवत हराम मजे यानी कना मजा बुरा मजे तरा गुजजी एडे डोर बुरा बुतरे शिरिक बंदे ये खनो मखलूक रे डाहन मखलूक तो अशरा कोन बरो सारा कोन मदसन हाजत तलब गरन रिजिक मागन नसरत मागन शिद्दत और तदिक तवज्जुहन यान बरो शिरिक जन अल्लाह माफ न करे तौबा गुल्ले अल्लाह माफ करे दी अल्लाह रत गुनाह बेगुम माफ करे शिरिक हो दिया माफ न करे एतल्लाह अल्लाह रिका इस्तिगफार तुम माफ साइले अल्लाह सुब्हानहु व तआला माफ करी अरे हदीस तखद हदीस कुदसी अल्लाह जल्ल व अला इन्नी वल इंस वल जिन अल्लाह तखद आया दे इंसान दे जिन्नात बिशी डोर अजीब खबर आई अखलुक व यअबुद गैरी आई तरर फोयदा गुजी तरा आई बादार जनर इबादत करे आई रिजिक दिर तरा जनर शुक्र करे আর জনের শুকরিয়া করে আর বালাগিন তারার কালামি তারা আরিকা শরগিন দি হেডা আই তারার নেমত দিয়ে আদর দেখাই তারা আরে নাফরমানি করি আরে নারাজ করে আল্লাহর বান্দা কবিরা গুনাহ দিয়ানর ইজরাম বেশি ডর শিরিক বাদে ইয়ান বেশি মাফসাদা যেহন গুনাহ बंदे गरी यानी नफ्सर और जुलूम और गुनाह जदि अल्लाह तुम आप साइए दोली अल्लाह तुम आप करी दी किंतु मज़ालिम बैन अल इबाद बंदा और हक अल्लाह सुब्हानहु व तआला माफ न करे जे तुम फजन तो मजलूम और हक इन अदा न करे जे दिन टिया खुशा दिले फायदा न होबो बदला कि हम सवाब दिया होरी मजलूम रे निज सवाब तो दिया होरी सवाब যদি ফুরাইয়ে দিওলি মজলুমের গুনাহ লওয়া করিব এতাল্লাহ রাসূলুল্লাহ আলাইহি ওয়াসাল্লাম হই যে হনজনের তু হনজনের হক বা কিতা গিয়ে গই হনজনের ইজ্জতর রে মালর রে খতা হই আজ্জা ফয়সালা করি ফেলো কিয়ামত আইবার আগে যে দিন মাঝে দিনার দিরহাম টি অবশ্যই ফায়দা না দিবেন খামতা বালা হামতাই কেদেওলি বালা হাম ইন্দি ফেলা করি نولي تاركت خراف خمر صزعين لوافريو رسول الله عليه وآله وسلم ينبو ينجي لتؤدن الحقوق إلى أهلها يوم القيامة هم هيا هم ها حق دي رزا فريو
ولو سلم أحد من استيفاء الحقوق في المظالم যদি খনজন বাসি জায়গি ফাইতো মুমিন আবরার তারা বাসি জায়গি ফাইতো রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম হদে ইখলুসুল মুমিনুনা মিনান নার মুমিন হলে জাহান্নামত তু বাসি যাইব গই যতদিন তু বাসি আই যাইবই কন্তরা হদে জান্নাত দে জাহান্নামর দরমিয়ান মাঝ জায়গায় নামাজ তারা ধরি ফেলে কেনব এডে আর জনের জুলুম গজি দিনের বদলা দিয়া ফুরিব বদলা দিবা দে সাফ ওই তোই বাদে জান্নাত যাই ফেরিব দিন আল্লাহর কসম है खुद রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম লা আহাদুহুম আহদা বিমানজিলি ফিল জান্নাহ জান্নাত মাঝে জায়গা ইনগুরি চিনি বদি দুনিয়া মাঝে জারগর জেঙ্গুরি চিনি আল্লাহু আকবার ও মুসলমান গুনাহ তো হুশিয়ার সড়ক তো সড়ক গুনাহ সো মাইয়া ফোগা বিলা দুয়ারা জাহান্নাম মাঝে গলি বঙ্গুরি জিনা হাবাইয়ে না এরিদি আল্লাহু জাল্লা ওয়া আলা রাহার আল্লাহর কে তওবা করি আল্লাহ আল্লাহ তুমি মাফ চাইব আল্লাহ ও মুসলমান গুনারে মাফ করে দি সওয়াব বেশ দি সালিহাত নফসরে ফাক করে দি নাকিসি দিনরে পুরা করে দি শয়তানের দূর করে দে ডর এখানে ইবাদত ইয়াকি আল্লাহর জিকির हर हालत मज़ा अल्लाह जिक्र करन इत्मीनान फाइबा सुकूनियत फाइबा सवाब फाइबा गुनाह माफ करिबो रसूलुल्लाह अलैहि वसल्लम सहाबी करे जिक्र कर दे बयान कर दे हमेशा जुबान रे बिजाराय बल्ला अल्लाह जिक्र करियो रे अल्लाह सुब्हानहु व तआला आरा रे अल्लाह ताआत करिब अल्लाह तौफीक दो मुसीबत तु आरा रे अल्लाह सुब्हानहु व तआला इस्मत नजात दो इबलीस और इबलीस ज़ुर्रियत शैतान और जुनूद इन बेगुन और वसवसा तू शैतानी तुम्हारा हिफाजत करो अल्लाह सुब्हानहु व तआला तमाम मुसलमान और बादशाह कल तारारी बाला हम अल्लाह तौफीक दो मुसलमान और फ़ायदा अल्लाह तारारी मुसख्खर करो अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला नबीना मुहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन।